قبلي كم يتنحكم خبركم تملكتنا نزعلت الزيت مرزنا يوم حنصرت زيناتات حيزنا قريبنا لنا سنة صنحو أبز قصلو عصرت معلتات أبز توصنو خبابتات تجراي قليل زناب كم زقات ما أخذ قلقالو تنبيع مترولوجي تجراي قليزو كرامات لوم زبن بتستتنبيلو من قد دحيرو خمس وطن أبز حز واند ما كرمت خمس تودن لعلواي تمارماري ما أخذ قلقالو تنبيع مترولوجي تجراي أي تهابتيت أكاي قلتو أبز قصلو عصرت معلتات أبز وباطات مبرق دوب مبرقن إلون أب كبابتات ما أخذ قليل زناب كزنب كم زقلتو أي تهابتي انتو هنا تشوفان زناب وحد كخون سلازقمت جنا أبصرات زبص حقدات كم زي اللي جربوا أبصق تصلوا سومنا زلوا تنبيع مترولوجي نحبرت سب الله كم زقفر زحبروتهم لعلواي تمارماري زناب يحلوا أي يحلوا حارستوت زرعتهم بجزئهم نخكبوا يمعدوا إزي زلنا الأوان حمام عصو زقادة دلوقتي مسموخانو تزاميدو بفلاي زرعتي أبز كبلو جزيز أجمت عنا خجاتم كم زقلتو أي تهابتي حبرت سب نزت رديو قدمت نقاق خجبري قبا أخبل دما أتحساسي وميبلت أبصاب تسفاز كعسبي أوردا لعلاي مايجو زرعت قلتفكا بملعال حادش حن 330 كلتن هكتار بمسنوخ لمع مدلاوي يقبر كمزلو اتمم حدار حابيرو قبل معات مسنو زنطفو حارستوت لعلواي مايجو اب قرب التاوتات مرص زرئن صربال عند قف كغبرلهم دما يزربو اتحواري كيد سراح زرعتن هورتيكالتشر تاوردا ايتولا يبرها حادش حن 330 كلتن هكتار مريت نمزرع 3815 كونتال زبناو دخعن كل 268 كونتال مرص زرئن متقام تلمي تتحزلو يلوم حلاف زفر قطبا قطر لمعات حالق ازيناو بزابه أوراد كلاستر مفريت حارستوت متنخار لمعات مسنو مسافة انسسان هافت تفترون بمتأسسار كم وردا زحشفت أطما خهلو كنسرحينا يلوم زواز حزر رأتي بملعال بقلطوف ناب لمعات كنأتو زحشفان لمعات مسنو نخهلو كله ببصحيتو كسرح كم زقبا من محدار تاوردا تصوعو ጸገማት ጸጥታን ብርሰት ደንን መፍትሕ ክግበረሎም ቤት ምኽሪ ወረዳ ማእኸል አድያቦ አፍሊጡ ብርሰት ደንን ጸገም ጸጥታን ህልው ጸገማት እታ ወረዳ ኮይኖም ቤት ምኽሪ ምግምጋሙ ዝገለጹ አፈ ጉባኤ እታ ወረዳ አይተ ገብረ መስቀል ካሕሳይ እቶም ጸገማት ንኽፍትሑ ከም ቤት ምኽሪ ብትሉም መንገዲ ስራሕቲ ቁጽጽርን ክትትልን ከካይዱ እዮም ኢሎም አመሓዳር ወረዳ ማእኸል አድያቦ አይተ መለስትኩ ብርሰት ደንን ሕብረተሰብ ዕለታዊ ስርሑ ከይውግን ስግኣት ካብ ምፍጣር ሓሊፎም ገበናት ምዝፍጽሙ ወገናት ዘድሊ ክትትል ብምግባር መፍትሕ ከም ዝቕመጠሎም አብሪሆም ቤት ምኽሪ ወረዳ ማእኸል አድያቦ ኣብ 2018 ዓመተ ምህረት 115 ሚልዮን ብር ንክኸውን በጀት ብምጽዳቕ ውዕልኡ ዛዚሙ ከም ጸብጻብ መለስ ኣባዲ حمام عصو بعسران شدشتن مئتاو كب كم زبالة بيرو طعنا تقراي عفليتو كاب 84 ورداتات أبز تأكبه حابريتا كم زملاختو أبز حلف السمون بحمام عصو زتتقع سبات لعلي 4500 نتخونو مستقدم إذو نبرا سمون انتنز از أردما ناي عسران شدشتن مئتاو وسخ كم زلوو بيرو طعنا تقراي أمر باب حابريتو أبز زرقو حابريتا أملاختلو أب حكمنا آتيو مرمرا خابز قبارو سبات اتم عسران 400 حمام عصو كم سترخبوم زقلت حبريتا مسك قدمي إذن برسومن انترنت أصرما بحد ميتا وسخ كم زرعي ملاخت دحرت قدم سلسة سومون أب حدا ودي 15 عامت هزان زقات موت وطأي بسنكي حمام عصو استمزقب موت كوانتزي هالو حزون قنا حمام عصو سقات عنا حبرت سب كوينو يقصل كم زولو زحبر بيروت عنا تقراي حبرت سب كبابي بمزراين تانتو زراب حلوم بوتاتات بمدفانن ملكت مزر يدما بهزوز نابت عنا تكالات بمخاد هيوت صدرون
መድሕናት ተሓሳሲቦም ብተመሳሳሊ በትናይ 12 ወረዳታት ተስፋሕፊሑ ዘሎ ሕማም ኮሌራ ዝጥቅዑ ዘለው ሰባት መዓልታዊ እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ ቢሮ ጥዕና ትግራይ አመላኺቱ ክሳብ ዝሓለፈ ሰሙን እቲ ሕማም ካብ ዝነበረን ወረዳታት ወረዳ ሰለዋ ሙሉእ ብሙሉእ ነፃ ከም ዝኾነ ዝሓበረት ቢሮ ሕዚ እውን ናብ ካልኦት ወረዳታት ከይሰፍሕ ኣፍተን ዘለዋ 12 ወረዳታት ተሓፂሩ ክተርፍን መሊኡ ኣብ ቁፅፅር ክውዕል ተሳትፎ ኩሉ ሕብረተሰብ ከም ዝጠልብ ኣተሓሳሲቦም ከም ጸብጻብ ተስፋ ዝገዓስበይ ልምዓት ማዕድን ኢዛና ን400 ደቂ ስዋኣት ነበርቲ ወረዳ ኣበርገለ የጨላ ሓገዝ ገንዘብን ናውቲ ትምህርትን ገይሩሎ ብምትሕባር ኮሚሽን ሓርበኛታት ትግራይን ሓላፍነቱ ዝተወሰነ ውልቀ ማሕበር ልምዓት ማዕድን ኢዛናን ዝተዋሃበ ሓገዝ ኣብቲ ወረዳ ንዝርከቡ 400 ደቂ ስዋኣት ተማሃሮ ነፍሲ ወከፎም ብር 1500 ብጥረ ገንዘብ ብተወሳኺ ድማ ነፍሲ ወከፍ ተማሃራይ 10 ደፍተርን 2 ብርዕን ተዋሂብሎ ተወካሊ ልምዓት ማዕድን ኢዛና ኣይተ ክብሮም በላይን ኣተሓባሪ ሓርበኛታት እቲ ወረዳ ተገረላይ መዝገበ ካሕሳይን ስዋኣትና ምእንተ ሃለዋትን ድሕንነትን ትግራይ ክብሉ ክቡር ሂወቶም ከፊሎም እዮም ስለዝኾነ ንሕና ልዕሊ ዝኾነ ውራይ ቀዳምነት ንደቂ ስዋኣት ሓርበኛታት ሂብና ክንሰርሕ ኢና ኢሎም ርክብ ህዝቢ ኣበርገለ ይጭላ ከም ዝሓበሮ ናምናይ ወፃ ዜና እንትንሰግር ሓማስ ንኹሎም ዓጊትዎም ዝጸንሑ እስራኤላውያን ፈቲሑ እቲ ዕጡቕ ጉጅለ ካብቶም ተታሒዞም ዝጸንሑ 7 ዝተፈትሑ ኮይኖም ኣብ ካልኣይ ዙርያ ድማ ኩሎም እቶም ዝተረፉ እስራኤል ከም ዝኣትዉ ተገሊጹሎ ሚኒስትር ጉዳያት ወፃ እስራኤል ሽም ናይቶም ድሒሮም ዝፍትሑ 13 እስራኤላውያን ኣረጋጊጹሎ ካብቶም ኣቐዲሞም ዝተፈትሑ 3 መባእታዊ ምርመራ ሕክምና ድሕሪ ምግባሮም ብወታደራዊ ሄሊኮፕተር ናብ ሆስፒታላት ተወሲዶም እዮም ሰራዊት እስራኤል ከም ዝሓበሮ ድሕሪ ምሕካሞም ናብ ስድራ ቤቶም ክጽምበሩ እዮም ሬሳ ናይ ዝሞቱ ድማ ንእስራኤል ክርከብ እዩ ብምላሹ ድማ ልዕሊ 1700 እሱራት ጋዛን 250 ፍልስጤማውያን እሱራት እውን ክፍትሑ እዮም ብእስራኤል ተታሒዙ ኣብ ዘሎ ምዕራባዊ ገማግም ንእሱራት ዝጸዓና መኻይን ተራእየን ኣለዋ ኣብ ጋዛ ዝርከባ ሆስፒታላት ድማ ክቕበልኦም ኣብ ምሽምሻብ ይርከባ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ባይቶ እስራኤል ተረኺቡ መደረ ኣስሚዖም እቶም ፕሬዚደንት ምስ ስድራ ቤት ተዓጊቶም ዝጸንሑ ከም ዝራኸቡ ድማ ተገሊጹሎ ሓጸርቲ ዜናታት ሰዓት ዛዚምና ልዋብ ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ዜናታት ቴሌቪዥን ትግራይ ሕዝውን ክቕጽል እዮም